السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. رافع صوتكم تسمعكم. Donc c'est une vidéo réponse à monsieur Sadi, Yassine Sadi, qui est sur le canal Rachat TV. Donc il a parlé de beaucoup de sujets. Anna je lui ai répondu sur la chaîne Tao. Et puis Aoud a dit la réponse. Merci beaucoup pour la réponse. كبين انت انسان honnête على كل حال ما تفهموش les opinions. دونك لا بروميير رومارك اللي درت لك سي الهضره بالعربيه الفصحى. هذيك الهضره بالعربيه الفصحى هذيك الناس ما تفهمهاش. صافي دير ميم لو كان تفهم هكذا ولكن ما تقيش الشعب، ما تقدرش تكون قريب من الشعب. لو كان تكون ان بارتي بوليتيك وتكون قريب من الشعب وتحب تهضر مع الشعب لازمك تكومونيكي بالالجيريان كما يقولوا. هذه سي اون تري بون ريبونس. انت ريبونديت لي قلت لي نهار قلت لك انايا هضر بالالجيريان ما تهضرش بالعربيه الفصحى. عاود رديت لي قلت لي نهار تهضر نهار تكتب الجزائريه نريبوندي نقصر معاك. يعطيك الصحه على لا ريبونس. Ça m'a fait plaisir parce que justement راني نحوس على البروبليم هذا تاع لا لونغ اللي في الجيري عندنا الامازيغ وعندنا العربيه. مع العربيه نقراو في المسجد نقراو بها القران العربيه والجورنال اي تو سا ولا الفرنسي. مي العرب اللي نهضروا حنايا تما الجيريان اللي نهضروا حنايا سي الدارجه هذيك تاع الشعب. هذاك هو لو بلوز امبورطون سي لا كومونيكاسيون اونتر لو بوبل ماشي لا كومونيكاسيون بين لادمينستراسيون. باسكو هاد العربيه الفصحى راني نشوف بلي الناس يقول لك ما تعرفش تقرا العربيه ما تعرفش تهضر العربيه. ماشي اللغه تاعي انا يعني اللغه تاعي الجيريان. هذه قريتها في المسجد كيما او ميم نيفو كو الفرنسي كيما يقولوا. دونك مليحه يا با بروبليم ستاناكي كيما يقولوا جانا مع لانفازيون عربي الجزائر كيما جانا الفرنسي مع لانفازيون فرونسيز. دونك بصح عندنا حنايا اللهجه تاعنا الالجيريان تاعنا. و اون ناسيون كي نا با اون لونغ بروبر ليها هي ما تكونش تقدر تكون اون ناسيون انديبوندونت. باسكو هكذا اون با ديفينير اون بروفانس تاع العربيه السعوديه وهذوك الحجاز والعرب. باسكو علاش نهضروا العربيه تاعهم ونديروها فرونسيتي تاعنا صافي دير حنا نولوا ندو من عندهم لا كولتور ندو من عندهم كتابات ندو من عندهم زيكريفان ندو من عندهم كاع حتى ندخلوا في لو مود دو بونسي تاعهم يردهم نعيج كما قال لك هذاك تاع القطر. حنا ولينا نعاج وحنا جاب لي ربي الجزائر ماشي نعاج. دونك حنايا باكو نهضروا بهاد لا لونغ هاديه يفو نسيبو اون بورت دو سورتي لينا حنايا باش نسيبو لا لونغ تاعنا تاع الجيريان الجزائري. كوم الامازيغ فيه بليزيور لهجات بليزيور كدا وما فيهش ان الفابي يعني يلابوري فريمون. دونك باسكو ديسبارات افيك لو طون مي قعدت كومام لا كولتور بربره تما هنا لي بريزونت عندنا في الجزائر بلادنا باسكو سي دوريجين بربر يعني امازيغ. دونك من بعد يا بوكو دانفازيون دونك خلقت هاد العربيه تاعنا اللهجه هذه نهضروا بها الدارجه كما يقولوا. هذه كون دوفري سي سا كون دوفري الابوري باسكو كاع لي بوبل الجيريان يهضروا كي سوا امازيغ كي سوا عرب كي سوا فينيسيان كي سوا جاو من كاع البلدان كما يقولوا من كاع لي راس. اوني ان بي ملتي اثنيك. هذه اون جامي فولو لو ريكونيتر. صافي دير حصرونا في العربيه والعرب وحنا عرب. وهذه سي ان تري تري كرون بروبليم. وهذا هو لان دي بلو كرون شونتي تاع الجيري سي اون فو ان شونجمون راديكال سا باس بار لا ديجا. هذه صافي بارتي دو بروغرام تاع لو شونجمون راديكال. لو شونجمون راديكال يفو نديرو لا لونغ تاعنا حنايا بيرسونيل تاع الجيريان باش نخرجوا من هذيك لا دوميناسيون عرب ونخرجوا من هذيك لا دوميناسيون فرونسيز. هادو لي لونغ نكارديهم كوم دي لونغ فيفونت كي اونريجيست نوت سوسيتي. بوركوا باسكو لو كان تحكم لا جونيس تاعنا دوك في الجزائر يسون إليتري بيلان. صافي ما يتقنش العربيه مليح ليكريتور لا ليكتور وما يتقنش الفرونسي مليح ليكريتور لا ليكتور. هذه نوفال جينيراسيون هذوما صافي دير في لي دو لونغ ما يتقنهمش. عنده غير اللهجه تاعنا هذيك العربيه اللي نكومونيكيو بها تو لي جور. هذيك يفو كون لوتيليز باسكو سي افيك سا كون في. ماناش عايشين بالعربيه الفصحى ولادك ما تهضرش معاهم بالعربيه الفصحى. دونك هاد لا لونغ هاديه يعطيوها قيمه ولازم حنا كيما يقولوا اون فا إيلابوري هاد لا لونغ ونديروها لا لونغ اوفيسيال تاعنا في الجيري. دونك هادي سي نورمال سي ان ترافاي تري تري لون سي با فاسيل مي il y a eu un exemple في التاريخ اللي صارت هاديه دون ان بيي اللي داروها باش خرجوا من لا دوميناسيون. باسكو نتوما تقولوا زعما العربيه الفصحى تهضروا بالعربيه الفصحى باش زعما تقولوا بلي عندكم مستوى وتوريو بلي قريتو يونيفرسيتير وما نعرفوا شنو. بصح هذه كاع سي فو باسكو فوتر ديسكور ديجا يباس با عن الشعبي سامبل. لازم ان ديسكور اللي كان تحبوا ديروا السياسه لازم ان ديسكور اللي يهضر مع الشعبي سامبل من تحت حتى الفوق. صافي دير كاع طبقات المجتمع تاع الجزائر توت لي باس تاع توت لي كلاس سوسيتي تاع الجزائر لازم يفهموا الديسكور لازم يقيسوا الديسكور هذاك لازم يعرف بلي يهضر مع الانترلوكوتور تاعو اللي كونسيون كيما يقولوا اللي كونسيون بالانسان اللي معاه من راهو يهضر. هذا هو الديفو تاعنا واللي صارنا ان تري تري كرون بروبليم في الجزائر. دونك هذه سي لو بروميير شونتي. نعطيك ان اكزومبل تاع اتاتورك واش دار في لا تركي كيفاش رجع لو ترك.
la Turquie. يقول لك doté de plein pouvoir, Mustafa Kemal put gouverner à sa guise, mais son style de gouvernance serait considéré aujourd'hui comme une dictature. C'est ce qu'il nous faut en Algérie, une dictature qui est clairvoyante. Donc, Mustafa Kemal, qui avait appris le français et l'allemand, considérait aussi que la réorganisation de l'État turc devait nécessairement passer par un changement linguistique radical. L'un des volets de la politique de modernisation porta le nom turc de Deli Devirim, c'est-à-dire la révolution linguistique. L'histoire compte peu d'exemples. Il n'y a pas beaucoup d'exemples de l'histoire de ce genre où un gouvernement a entrepris des changements linguistiques d'une aussi grande envergure, dans un délai aussi court, il faut le reconnaître, avec autant de succès. Durant l'Empire ottoman, la langue turque avait subi l'influence massive de l'arabe classique et du persan. L'élite dirigeante conduisait les affaires de l'Empire dans une langue turque, savante et envahie de mots arabes et persans, appelés le turc ottoman. L'arabe était resté la principale langue de la religion et de la loi coranique. Le persan était la langue des arts et de la littérature et de la diplomatie. Le turc parlé par le peuple, synonyme de grossièreté et de rusticité, n'était réservé qu'à des fins administratives locales. Le turcologue Louis Bazni, auteur de la réforme linguistique en Turquie, dans la réforme des langues, il fait le portrait suivant de la situation linguistique sous l'Empire ottoman, dans un État islamique théocratique et multinational qui était l'Empire ottoman, qui maintenant est multi-ethnique, qui يقولوا العثمانيين هما اللي داروا ils ont établi هذا الشيء هذا حنا قاعدينه وترك نحاوه. يقول لك donc soumis à une acculturation arabe et persane intense dans ses classes dirigeantes, et spécialement dans la classe intellectuelle comme celle des ulama. La langue écrite officielle et littéraire était envahie de termes arabes et persans, de plus en plus éloignés du parler turc vivant, et inaccessible à la masse populaire turque. Ça veut dire un illettérisme. Parce que الناس ما تقراش العربيه ما تقناش وما تفهمهاش مليح et puis il faut reconnaître les gens تاعنا كاع ما يحبوش العربيه باسكو ما يحبوش العرب باسكو شافوا كيفاش راهم عايشين وكيفاش ولاو نعيش كما يقولوا ce qui fait donc هما ils supportent pas هاد لا لونغ هاديه و elle est inaccessible للشعب ainsi que le français كما يقولوا نقولوا لي بلو فاسيل على كل حال مي هاد لي دو لونغ هادوما ce n'est pas des langues algériennes c'est des langues اللي جاو مع لونفايسور دونك حنايا يفونسيبو الطريق تاعنا. وكما يقول لك كانوا يقولوا لو بارلي تورك تاع لي تورك هذاك il leur paraissait grossier صافي كيما دوك حنا نقولوا هضر بالعربيه ما عندكش مستوى ما تفهمش العربيه ما تقراش العربيه شو اللي حنا عرب لو كان جينا عرب ما يقولكش لارابيزاسيون مينيستير دو لارابيزاسيون صافي دير il faut arabiser les classes arabisées ou les classes bilingues لو كان جينا فريمون نكذبوا على روحنا حنا نقولوا عرب بصح حنا il faut arabiser الوغ حنا منين نزادوا عندنا الهضره تاعنا سبيسيال ماشي تاع مخلطه فيها العربيه فيها الامازيغيه فيها الفرنسي فيها هكذا دونك سي او لينغويست لي بونسeurs ou algériens وكذا de trouver une solution في هذا الدومين. C'est un sujet très très profond mais il est très très important. C'est le passage كيما يقول لك incontournable pour penser déjà à un changement radical. يقول لك soulignons aussi que l'alphabet utilisé jusque là alors transcrivait assez mal la langue turque, dans la mesure où, par exemple, l'alphabet arabe ne permettait pas de noter les 3 voyelles, alors que le turc comptait 8 voyelles brèves et 3 voyelles longues. La plupart des lettres étaient considérées de la situation, la plupart des lettrés étaient conscients de la situation, mais il leur semblait impossible de pouvoir modifier un système graphique qui avait servi à transcrire le Coran. Ils restaient impuissants à changer quoi que ce soit. Pendant ce temps, seulement 10% de la population savait lire et écrire. 10% de la population ما كانوا يعرفوا يكتبوا. واحد البروبليم هذايا والناس اللي تريفقوا المشكل هذايا. راك محسوب لو كان نديروا une langue اللي نعرفوها ونتربوا بها ونهضروا بها ونكتبوها ونديروا بها كتابات ونديروا بها كذا الشعب il aura accès à la lecture. Ça veut dire il pourra s'instruire. الشعب يقدر يقرا روحو ويفهم beaucoup de choses. Donc, déjà, ça peut être quelque chose de bon à élaborer. Et que bien sûr, les discussions avaient parfois lieu entre spécialistes afin d'adapter l'alphabet arabe à la langue du quotidien. Donc, il souhaitait faire disparaître de la langue les éléments syntaxiques communs. L'écriture qui devait être adoptée devait être choisie pour son aptitude à traduire le son de la langue parlée. Il ne saurait être question d'une simple transcription de l'écriture ottomane.
Autrement dit, la nouvelle orthographe devait être phonétique. Et autrement dit, le nouvel orthographe, une orthographe, un orthographe. Ok, la nouvelle orthographe devrait être phonétique. C'est-à-dire que les mots s'écriraient comme ils se prononçaient. Alors, en 1900, qui m'a prononcé, qui m'a écrit le mot. أكتب des fois كاتب ياسين كتب كتاب هكذايا بالدرجة تاعنا كتبها كاتب ياسين الله فيه الله يرحمه. Donc en 1928, Mustafa Kemal mit tout son poids dans la balance et créa une commission linguistique. Alors, dont le mandat fut d'élaborer un alphabet turc adapté de l'alphabet latin et de la purifier. Et Mustafa Kemal, qui contrôlait entièrement la situation politique, soutenait qu'un État national indépendant devait posséder sa langue nationale à l'exemple des capitulations économiques et politiques. Les capitulations linguistiques devaient être abolies. Là, on est en pleine capitulation linguistique. On a capitulé, ça veut dire. La langue جبناها من عند بي واحد اخر عرب اللي حنايا ما عندنا حتى علاقه معاه تقول لي دوك انت القران والاسلام نقول لك انا موافق معك. بصح القرآن والإسلام نقراو به العربية ماشي مشكل العربية تقع نقراوها باسكو عندنا القرآن والإسلام أني شوي داكور مي سني با باسكو تقرا دير لونغ تاعك ناسيونال كو ما تقدرش تقرا العربية نو سي فو هادية والإسلام سي با لو غوفرنمون كي ديسيد دو الإسلام تاع لي بوبل الإسلام يقع في القلوب ماشي في لي زاسومبلي الإسلام يكون الشعب مسلم بروحو ديجا il n'a rien à voir avec le pouvoir سي الشعب واو اتاتورك دار ايطا لايك كما يقولوا نحى كاع لي سين ريليجيون نحى كلش ولكن لا تركي الان فيها الجوامع وفيها كلش وسي لين دي بي اللي في لي بلو غران موسكي دو ليستوار تاع الاسلام والشعب قاعد مسلم على 90% هذه هي والاسلام ربي اللي حاسب عليه ماشي العبد اللي حاسب عليه هذه باش نجيك يعني برك على la langue. Il faut donner au peuple turc une clé pour la lecture et l'écriture. Et s'écarter de la voie aride qui rendait jusqu'ici les efforts stériles. Cette clé n'est autre que l'alphabet turc. Dans l'alphabet turc, ou 1928 barka. Donc ils ont accéléré donc l'État turc il est établi. وهذيك لا ديكتاتور اللي دارها اليوم اتاتورك شوفوا وين خرجوا دركاتيك انتم لي اسلاميست فو دوني ليكزومبل بالترك يعني بهذا البارتي تاع اردوغان وفرحانين به ولا تركي ستابي كيما يقول فيها ترانزيسيون بوليتيك وفي انستابيليتي و لي انستيتيوشن elles sont là et présentes et ceux qui s'occupent كيما يقولوا de garder les institutions et les bases اللي حطهم اتاتورك سي بيان لارمي صافي لارمي elle est garante de la constitution هادو هما كيما يقول لك لو بوان اسونسيال تاعنا باش نقولوا un changement radical un changement radical ne vient pas avec le changement d'un homme برك ولا de quelques dirigeants برك il faut un changement radical culturel linguistique كاع على الجيري لازم الجزائريين كاع يشاركوا فيه هذا هو لو changement radical la première des chances تاع changement radical. Donc, cette vidéo elle va consister à répondre à le problème linguistique parce que maintenant j'ai des vidéos plus de 15 minutes maintenant, j'ai des problèmes à la chaîne d'y aller. Ce qui fait que je vais partager des réponses avec moi sur 3 ou 4 vidéos par thème. C'est le thème de la langue تاعنا. لازم نسيبوا la langue. عندنا الأمازيغ وعندنا اللهجة تاعنا هذه. العربي le français نخليوه كما يقولوا pour الناس باش تقراهم سي دي لونغ فيفونت يديناهم سي ريشيس اكيز كما يقولوا باغ ديناها من عند الكولونياليزم هذا هي انا واش نخمم في لا لونغ الجيريان كومون يفو دابور سو ليبيري كما يقولوا نحو لا سوميسيون هذه دونك لا بروشين فيديو ان شاء الله on va rentrer sur une autre question السلام عليكم ورحمه الله تعالى وبركاته